السلام علیکم خان صاحب۔ سردار پرویز اقبال خان گرچانی تشریف گھدی آندن۔ ڄلدوں تہاکوں اتھوں دا ولاگ بݨیندوں، تہاکوں ماحول ݙکھیندوں، ساݙے ولاگ نال جڑیا رہسو۔ دوڑ دھوپ شروع ہے، اللہ مہربانی کرے۔ سب کا حالات الحمدللہ اچھے لڳدے ہیں، اللہ مالک ہے۔ اللہ مہربانی کرے، خاص کر۔ اے چوتھا کڈھ تے کھڑ ہے جو کوئی نہیں۔ انشاءاللہ، نہ، نہ، کوئی کھڑ نہیں۔ لڳدا تاں کہیں پئے کھڑ آ رہی ہے۔ گرمی تاں تھیندی کوئی ہووے پر ہاں۔ جرات ہی کائنی آ رہی، سب کوں لڳدا تاں ایویں پئے۔ اللہ مہربانی کرے۔ اڄ دے پروگرام ہن، کل جناب دی اطلاع ملی، ہݨ تھی ہے، تہاݙے انتظار آ تے خوش توں خیر سی۔ اڄ 18واں ݙیہاڑا سی، صبر کر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ہمت، ہمت کیتی پیو، الحمدللہ، حال تے ہݨ جیڑھے بندے ایں ویلے تے نہیں آئے۔ جی۔ آؤ سئیں، آؤ۔ آؤ، بسم اللہ۔ آؤ سئیں۔ حکم نال کوئی اسمبلی پہنچ ڳئی، اللہ دے حکم نال۔ ابا، توں ٻہو، ہاں۔ پچھے تاں تھی ٻہو ذرا، پچھے تھی ٻہو۔ کھڑے تے ٻیٹھو، پچھے تھی ٻہو ذرا۔ مہمانوں کوں ٻیٹھے رہو تساں۔ ٻیٹھے رہو، پچھے تھی ٻہو۔ اساں تلے ٻہوں، ٻیٹھے رہو۔ پروگرام کرے تسی۔ بھلا اے فضل خان کھوسہ، اے فضل خان کھوسہ، اے سارے پورنگے ٻیٹھے۔ نعیم خان آ ڳئے، حاجی افضل مونا۔ جاں توں اڳے انہاں پروگرام بھڳتے، اساں اڳے کٹھے ٹائم ݙیوݨ آئے ہوں، ہݨ تو ساݙے پنج پروگرام ہن سئیں۔ اساں والا پنج پروگرام ہے، رات رات تھی وی۔ پروگرام کوں ہکو رکھو۔ ٹائم دی بچت کرو۔ ٹائم دی بچت کرو۔ میں رات دے جݙاں ٹائم ݙیو، رات آ کے پنج نہ ݙیو، ترے ٹائم ݙیو، اساں ترے والا کٹھے ٻہہ ڳئے۔ ہݨ ایویں ہے، میرے پروگرام جیڑھے ݙتے پن پہلے، ڈنر کونسلیں دے، میں اوہے والا شام کوں ݙیکھ کریں۔ جی ہاں۔ تک والا ݙس ݙیساں۔ او نمبر میں کنے ہے پیا۔ جی ہاں، جی۔ جیڑھا ٹائم ݙسے تسی، ہݨ تیار ہوساں ہݨ تاں۔ جی۔ میں تہاݙے ݙوہائی چیئرمین صاحب ٻیٹھے ہن سئیں، طارق شاہ صاحب ٻیٹھے ہن، خواجہ صاحب ٻیٹھے ہن۔ میں ذرا ݙس رہے ہوں تہاکوں سارے۔ جیڑھے جیڑھے شاہ صاحب تہاݙی یونین کونسل دے جیڑھے پروگرام بچ۔ فیض خان آپ ہی شدہ ہمت کیتی ودے۔ جی ہاں، جی ہاں، اتھاں نویں شہر دا ضروری ہے۔ ہاں، ہک ݙیہاڑے مہربانی چکر شکر لے سی، سی۔ اوویں وݙے پروگرام ہے واسطے۔ تکڑے تھیوو، کہیں مقابلے وچ۔ تکڑے تاں تھیواں، پر کوئی ہووے تاں ذرا ات وقت ڈھلے تھئے ٻیٹھوں۔ او تکڑے ہوں، ݙٹھے واٹے ہوں۔ پروگرام ݙیندے پئے انشاءاللہ۔ ہاں، ہاں، ڄام عبدالخالق ہے۔ سارے، سارے۔ چلو، ڄام رحمت اللہ ہے، میں مارکا روڑے ہن۔ شاہ صاحب، اڄ کتھاں کتھاں پروگرام ہے؟ کمرے سی۔ مہربانی کرو، بھراویں کوں آکھو۔ اللہ خیر کرے، اللہ خیر۔ اللہ خیر تے کریسی۔ تے ٹائم جیڑھا ٻئے پئے بڑھے، بھلا ہناں کنا ٹائم بڑھائی ہو۔ ٹائم بڑھائی سی میاں صاحب دا۔ اے جیویں او وی جماعت والا دے نا، جلو پروگرام بݨاؤ، آہدے نے انشاءاللہ کوشش کرو، او بھما تے ٹاں لڳا۔ مہربانی کر، بھراویں نال اپݨا کھاڑ نہ کوں آکھ۔ ڳالھ اے ہے۔ پروگرام گھنا ݙے۔ اساں کوں اللہ دی ذات تے یقین ہے جو سیٹ ساݙی جیویں حلقہ بݨے، مقابلے وچ واسطے پیڑے چ نہ ہوسی کوئی۔ جماعت دا بندہ ہے، او کھڑے، تیرے بھرا اݙہیں ووٹ ݙیون، ووٹ ضائع کرݨے۔ کہیں کھاتے چ نہ لڳسی۔ میݙے پتر کیڑے ویسن؟ کیڑے ویسن؟ پروگرام گھنوا ݙے۔ ہاں، پروگرام، مہربانی تیری۔ مہربانی۔ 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 منگو سئیں دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ سئیں ساݙی ساری پارٹی کوں کامیاب کرے۔ آمین، اللہ۔ وݙا ووٹ سردار ڈاکٹر حفیظ الرحمن خان دا۔ چھوٹا ووٹ میݙا ہے۔ او میں تہاݙا علاقے دا بھرا ہاں، خادم ہاں۔ میں اپݨا ووٹ، میکوں آپ منگݨ شرم آندی ہے۔ نہیں، نہ، اپݨا ہے۔ میں نا او ووٹ تہاݙا اپݨا ہے۔ اللہ کامیاب کریسی، اللہ۔ اللہ آمین۔ اللہ سیاں تہاکوں وی انہیں دے اڳوں ہمیشہ سرخرو کیتے۔ آمین، آمین۔ ٻہوں ٻہوں مہربانی سئیں۔ کوئی مہربانی کائنی سئیں۔ ہک دفعہ سردار فیض خان صاحب توں سئیں۔ میرے کٹھے گاڑی ہے۔ حاجی خلیل تہاݙا کوئی ہے با؟ جی، رفیق۔ رفیق، ہاں۔ گاڑی نال کیا کرے؟ ہاں، ہاں، بݨا تے ولا میکوں۔